بسم الله. أولا السلام عليكم ورحمة الله وبركاته. صحابتي الغالية وايدين سلامي وأولاشين مزور بيوتي ورنت ديار نوع صفتة سبسكرايب نوصر هدي أدنى لجي وجدت قيب تلاجي كومنتيقا أدي أدوغو ما سنتين سيدة قروح بدن أدي دير قلسان ما هتسن دين ولا لا غالية سعر كيسان مانت وحا إذن ولا هكو أيدي دبلاد آيين أدكو ويوينا إن شاء الله هدو إلا إرادو انت كلر عمرك ستكي لسان اما هذا تالو ان شاء الله دو الى ايراد جملية فارغ با كي لسان لمبرك مروال بحو سارين شاشة ميت كان واعر كيسان او غهرايو انا سوية هاي شلشل وينو واي انا سيدو كلمي بكيسو ار كيسان سوء قروح بدين هاي افر بركين واي ان شاء الله دو الى ايراد دزين كيسان واعر كيسان دبعا اما نقشد بسمسيين واسلا فهنه ميد كان ما شاء الله سون وين واركسان وانا دبلده واي كون ايدن تسنا اما كينغي واي وينا ميد كلا بعدنا ايدن تسيو ان ميد كلا بعدنا ما اركسان اصحابتي دقالقا ميد كلا بعدنا كان اسكن سدان اي وي اركسان ما شاء الله دبلده كترسيا اسغنا افر بركن وكسي هي دول وخه كسي افر بركن ان شاء الله لو بركن كي سنه وهليسا ديادو باهن تحي كان إن شاء الله دو لاي راد أسوو دبل إيه لو بركن أو دبل آهي ليسا أوكي ده ده حاج إيه دبل إيه كلين سومان مرك إن شاء الله شوشو الوين وعركسا شوشو الكيسا ما شوك بلاونا آيو لا يدول كوتاقا هيا ما شاء الله إن قو إذا نوحا لوغو ترقالي دادك سريرة هواوين قبو إن أما دادك يروب إيه ميلاز جوغانو كالاتي إيه سعودي dad ka saar sariirood aad u weyn dad muqdisho joogtana sariirtaada aad u weyn tahayna oo kaan faa'a aad ma santiin taas waa isla fahanna asagana go'aanna waxa waaye go'aas mashallah naqshada qurxda badan asagana leeyahay midibkiisana waa ka saar arkaysan afar barkin waay law barkin kiis asagu dhabal eena waa helaysan insha Allah du ila iraado aad ma santiin sida qurxda badan aad mar walba idiir gelsan dalabaadkiina qurxda badanna يومكم أي سنتيون على خالية إن شاء الله متك كلنا أيضاً تسيو متك كلنا واقنا سعر كسان كنا ما شاء الله هذا يقروح بذين هذا بحنا أركسان أنا قروح عكسية أفر بركن كدب نوح عكسية هاي دبل نو أركسان شل شل وين وأسجنا دبعا نوحان إذا تسنا رنو حوايد دبل الذي دبل الذي أيان إذا تسنا يا شل شل كذاات وين هاي geesaas soo aga daadana ila dhulka taga wa arkaysan ee dhinacyada marka aadan tusiiba kaasa ma sha Allah asagana aad no wasac u yahay wa arkaysan eena naxdiisana ma sha Allah wa fool xuma aad iyo ugu maasantiin aad iyo qurux badan dabcan inta markaas dooqooda ka ama ka heshay ay qaadan doonto ama calafooda oo yahay wax walba calafay waxaad qaadanaysid waxaad bari sameyn dad ma sheegi kartid marka insha Allah du ilaahay kana wasla faana asagana midka kala ayaan idin tusin doonaa du ilaahay raado midka kala waa kana walaalaha qaliga asagana eena asagana sidoo kale te waa shulshul weyn afar barkin ah een dhawalna ka sii ah insha Allah du ilaahay raado naqshada waa arkaysan asagana waa muxuu ahaa sariirti asagoo xasladaayba ma la isku soo xulay een insha Allah du ilaahay raado taas marka laga soo tago shulshulkii soo ka intuu ka bilaabanaya la iqleebta hoos u daganaya haddii aad u baahan tahay jamliye tafaariiq baa naga helaysaa sidoo kale walaalaha qaaliga ah dhanka kalena waa tan oo arkaysan isagana dhulka ka yaala hal dhinac leena tusta dhinac kale waa kasoo tagta ma ahan meeshan waxaan aniga sariirta ugu soo googlaa walaal daalka laga maraayo iyo mashquulka laga maraayo ma malaysan kartiin baad waxaan ugu taragalay inaan muxuu ahaa inaad aad uga heshaan idinkana aad u fahantaan si fiican aad fahantaan amaleena kana waa isla fahannay midka kale aan idin tusiyo dabcan midka kale waa kana asagana masha Allah aad uu qurux badan yahay qurux wuxuu ku sii yahay kalarkaas kalarkaas naqshada dhexda ka sii saaran waa arkaysan afar barkin oo ka sii yahay afar barkin wuxuu ka sii yahay dhawal insha Allah du ilaahay raado shulshulkiisana waa kana waxaan rabaa mid walbaba inaan idin tusiyo soomaaliyana mar walbaba waxaan jecelnahay wax walbaba aragtida inaan si fiican ugu deeqno marka waa kaasa waxaan jecelnahay anigana inaan si fiican idin faansiyo
بيكوس وحان أوجا هاي بهدان كورك صاد وصاد ليه حتر جيسام حوس دو أسدنا مرك إن شاء الله وحاسو نوع كسو تحدري طبعا ودري مكرتان إذا كنا جهد جاي جنكو بحي يوم أها فيديو قروح بدن عادين سو سمي وحال ربان لاكتي سئنا دميل لير جيسان تيم ومزور بيوتي مال ما ودن سنتين بيكوس إنا لاكتي نويه وصيصا سيدو كلا إن محو أها فيسكن سيدو كلا كان وأسلفة هن أساقنا ميسكا كلا نواكنا أساقنا ما شاء الله شلشل كيسوا أركيسا ميت كان إنا أساقو شلشل وينا يالو حدا ميت كان شلشل وينا يأملينا وانا نوع عواي شلشل يرون نخضي لكن أساقو شلشل وينا إيه دبل إيه أذيليسا مركان سوق هذا فيديو غاو حنكو قلد شلشل ير إنو يه شلشل وين إنو يه أملينا سوري مركا أسوغو شلشل وين وهلسا كل رضاس ووينك إيه هاف درسنا كيلسا anyway هاف درسنا كيلسا انتاس انا ووينك دبلد اها كينكي اهواي هدي أضو باهن تهي تاس بوحا كيلسا هاف درسن افانتي نعملنا ما شاء الله عادنا معان ادي يقرح بدين هدي اتكيشي لمبر كمر والبكوم انتي وساري هاي سور دوادا لايك تكور اقادة هير ومزور بيوتي يا تيم كاس اد ودنسي معلومان كور سو قاد سبسكرايب كلك يلا ودكم سبسكرايب ايو كو غارسيا انا ان شاء الله دو لاير لايك تنا بديا وانا كما سنتي مت كان نو افر بركن نو دبل اه ان شاء الله دو لاير هذا نقشتي سنو اركسو سو قرح بديا سو دواد ولا لا قالي اه وحا ايدن كا تغيا السلام عليكم ورحمه الله.